مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش سینٹرل پوائنٹ الطاف بلوچ شمارا وش اتک کناں۔ چونکہ مروچی بلوچی زبان ءِ نامداریں شاعر، زانتکار، پولکار، زبان زانت واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ 94می بوتن روچ ایں۔ تو اے بوتن روچ ءِ درگت ءَ ما اے ہاسیں مراگش ءَ شمئے دیما پیش کنگ ءَ۔ تو سید ظہور شاہ ہاشمی وھدے کہ گپ بیت تو ما گندیں کہ آ نہ ایوکا بلوچی لبزانک ءِ پڑ ءَ آئی ءَ کار کتا یک پڑے ءَ، بلکیں آئی ءَ بلوچی زبان ءِ بازیں تکاں کار کتا و آئی ءَ بلوچی زبان ءِ دیمروی ءَ یک مزنیں کردے ادا کتا۔ تو سید ظہور شاہ ہاشمی ہما بنداتی دور ءِ مردماں ہوار ایں کہ بلوچی نثری ادب ءِ دیمروی ءَ آئی ءَ جوانیں کار کتگ۔ تو سید ظہور شاہ ہاشمی نہ صرف ادب، زبان یا اے پڑ ءَ زیادہ سرگرم بوتا، بلے ایشی ءَ ابید ما دیستگ کہ سیاسی چست و ایراں ہم ہوار بوتا۔ تو مروچی سید ظہور شاہ ہاشمی کہ آئی ءِ 94می ودی بوگ ءِ روچ ایں، تو اے درگت ءَ ما گپ و تران کنیں، تو ما آئی ءِ پولکاری ءِ بابت ءَ یا آئی ءِ زبان زانتی ءِ بابت ءَ، خاص طور پر آئی ءَ یک مزنیں ٹیکی داتا سید گنج ءِ نام ءَ بلوچی لبز بلدے۔ تو آئی ءَ ایشی ءِ پٹ و پول چہ وڑا کتا و آئی ءَ چہ پد ہمینچو لبز بلد کہ دیما اتکگاں، تو آہانی توکا سید ءِ لبز بلد ءِ، اگر آئی موازنہ بکنیں تو سید ءِ لبز بلد کسیں چنچو فرقے پیداک کت۔ تو گپ و تران برجاہ ایں، مئے گوں یک مروچی انچیں نامے ساڑی ایں کہ آئی ءَ وت پٹ و پول کتا و سید ہاشمی ءِ اگاں شاعری بابت ءَ گپ و تران بیت تو آئی ءِ پولکاری مئے دیما ایں۔ تو مروچی کہ مہمان ایں پروفیسر ڈاکٹر رحیم مہر صاحب۔ ڈاکٹر صاحب، تئی باز منتوار ایں سر، تو مروچی کہ مراگش ءَ ہوار ئے۔ تو ڈاکٹر صاحب، بنیادی طور ءَ سید ظہور شاہ ہاشمی کہ استیں یک انسٹیٹیوشن یا ادارہ ءِ بستار ءَ بلوچی زبان لبزانک ءِ تہا زانگ بیت۔ تو ما اگاں گپ ءَ اے وڑا بندات بکنیں کہ سید ہاشمی ءِ کار و کرد کہ استیں بلوچی زبان لبزانک ءِ تہا شما چہ پیم چاریں؟ جی، سید یک انچیں کارستے بلوچی لبزانک ءِ تہا کہ اگاں سید مہ بوتیں تہ بگندے اے نوکیں لبزانک کہ 1950 ءَ ایشی ءِ بندات بوگا ایں، بوتگا، بازیں چیزاں بلوچی لبزانک پش کپتگا۔ چوش کہ سید ءَ نہ تہنا بلوچی شاعری ءَ را مادنیں راہ ءَ پرینتا، بلکیں بلوچی ردانک ءَ را ہم بنگیج کنگ و ایشی ءَ را دیما برگا سید ءِ مزنیں کردے استیں گوں۔ ہمے رنگا بلوچی زبان ءِ سرا پٹ و پول بہ باں یا کہ بلوچی راجدپتر ءِ سرا یا لبزانکی کسے تاریخ ءِ سرا یا بلوچ قومی راجدپتر ءِ سرا، دراہیں کار سید ءِ بنشتی کاراں کہ سید ءَ کرتگاں۔ پمشکا ما گوشگا اتاں کہ اگاں سید ءِ رنگیں کارستے بلوچی لبزانک ءِ تہا ودی مہ بوتیں، تہ بگندے اے کسانیں مدت ءِ تہا کہ بلوچی زبان و لبزانک ءَ اے کچ ءَ دیمروی کرتا، ایشی ءِ امکان بگندے کمتر بوتگ اتاں۔ تو سر، سید ہاشمی، چونکہ انچو کہ تو گوشگا ئے کہ آئی ءِ امکان کمتر بوتگ اتاں بلوچی زبان ءِ تہا، تو شما سرپد بئے کہ سید ظہور شاہ ہاشمی ءَ پد سید ءِ وڑیں مردمے پیدا بوتگ کہ آئی سید ءِ کار دیما برتگاں، یا صرف سید بوتگ کہ آئی چیزے اہمیں کار بندات کتگ، چرشی ءَ پد مروچی بلوچی زبان ءِ لبزانک بازیں پڑاں ازگار گندگ بیت؟ منی ہیالاں بلوچ راج چوشیں سنٹیں راجے نہ بیت۔ سید ءِ زمانگ ءَ ہم مزنیں کارست بوتگاں کہ آیاں اہمیں کار کرتا و سید ءَ چہ پد ہم بلوچ قوم ءِ تہا چوشیں بازیں کارست کسیں پیدا بوتگاں کہ آہاں وتی وژن، وتی زانت، وتی فکر ءَ گوں بلوچی زبان و لبزانک ءِ واستہ کار کرتگ، بلے ظاہریں ہر مردم ءِ وتی کارانی جتائیں ارزشتے بیتیں۔ سید ءِ اگاں ما کاراں بچاریں تہ سید ءِ یکتائی ایش انت کہ سید ءَ ہما زمانگ ءَ کہ نوک تئی زبان کہ استے نبشتاری دروشم گپتہ بوتگے و دراہیں چیز کہ استے نوک تئی گورا رواج گرگا بوتگاں، چوش کہ تئی گورا شاعری و ازلا چی بوتا، گیدی قصہ اور داستان، اے دراہیں چیز بوتگاں، بلے اے نوکیں تار کہ ماڈرن تار آں شاعری توکا دستونک بہ بی یا لچہ ءِ مختلفیں قصے بار بہ باں یا فکشن ءِ توکا گدار نویسی بہ بی یا آزمانک بہ بی یا خاصیں وڑیا آئی ءَ وتی زبان ءِ سرا دلگوش داتا کہ زبان ءِ ہمے لبز کہ استاں، اے لبزاناں چطور پاریزگ، یکجا کنگ، دیما آرگ بہ بی، تہ ما سرپد باں کہ اے دراہیں کار سید ءَ انچو سائنٹیفک رنگ ءَ یا کہ استیں اگہ ازمی بنیاد ءَ انچو برزیں مقامی ءَ اوشتاتگ و اے کاراناں کرتگ کہ سید ءِ بلوچی راجدپتر ءِ تہا وتی جتاہیں ہند و مقامے جوڑ بیتگ۔ تو سر، انچو کہ ما گندیں کہ بلوچی نثری ادب ءِ ما گپا جنیں یا تو انچو کہ ردانک گپا کنیں، تو سید ہم ہمے دور ءِ مردمے، 950 پد بلوچی لبزانک ءِ تہا نثر کہ استیں دیمروی بی، آئی توکا افسانہ یا نبشتانک ءِ دگہ تہر نبشتہ کنگ باں۔ تو اے حوالہ سید ظہور شاہ ہاشمی ءِ کردار ءَ شما چون چارے کہ بلوچی نثری یا بلوچی ادب ءِ تہا ردانک ءِ دیمروی ءَ آئی ءَ چنچو مزنیں کردے ادا کتا؟ جی، ردانک ءِ بندات ما گندیں کہ ریڈیو پاکستان کراچی ءَ 1949 ءَ وہدے کہ سید گوں اودا ہمگرنچ بی، جی۔ گڑا اودا فیچر رائٹنگ یا دگہ کہ ریڈیو ءِ ہرچی کہ لوٹ بنت، ہمودا چہ بلوچی ءَ ردانک نویسی ءِ روایت کسیں دیما کئیت۔ پدا ما گندیں کہ سید ہاشمی بلوچی ءِ جتاہیں نبشتہ کاران ءَ نمدی نویسی ءِ یک کستیں سلسلہ ءِ بنا کنت۔ ہمے رنگا وہدے کہ اے گپا ماری کہ بلوچی ءَ فکشن نیست ایں، فکشن ءِ کستیں ردانک ءِ کمی ایں، گڑا آ آزمانک ءِ نیمگ ءَ کئیت ایں و دیمترا کہ آ اے چیز ءَ را فیل کن، گدار ہم کستیں نبشتہ کنت۔ تہ ما گوشت کنیں کہ آ زمانگ ءَ اومان کہ چاپ بی، 51 ءَ پدا بلوچی کستیں چاپ بی، اودا نبشتاری یک روایتے و دیما کئیت ایں بلوچی ءِ تہا، بلے آ نبشتہ ءِ کہ ہما تب ایں، آ تب کسے بلوچی نہ بیت ایں۔ سید اشی بنشتہ ایر کن اور اے جہد کن کہ انچو وتی شاعری ءَ را زگر کنگ ءِ کوشش کن۔ ہمے رنگا آ اے ہم جہد ءَ کنت گوں کہ بلوچی لبزانک ءِ تہا آ کہ ردانک ءِ کسے روایت ایں، آئی ءِ تب، آئی ءِ جملہ، آئی ءِ جملہ آنی ساخت و اسٹرکچر دراہ کہ استاں، آ بلوچی زبان ءِ تب ءِ ردا بہ باں۔ اے رنگ ءَ ما گندیں کہ سید ءِ ردانک ءَ را دیمروی دئیگ ءَ اور آرا را بلوچی رنگ و دروشم دئیگ ءِ توکا آئی ءِ بنیادی کسیں یک کردے است۔ تو سر، ہمے دوران چونکہ 949 ءِ تو نام ءَ کہ ریڈیو پاکستان کراچی ءَ وھدے کہ ہم نبشتاری ہم ریڈیو ءِ طریقہ نبشتہ ءِ رھبند بنت تو آنی سرا عمل کنگ بیت۔ تو سید ظہور شاہ ہاشمی ہمے موجودہ رھبند ایں، ما شما درست ہمیشی سرا عمل کنگا ایں، نبشتہ کنگا ایں۔ تو اے نبشتہ ءِ رھبند ءَ سید کجام دور ءَ ٹہینی یا کجام دور ءَ گیشتر رواج گی؟ اے ہمے بنداتی زمانگ ایں کہ ہمدا سید کہ ہمدا کراچی ءَ بی، 50 ءِ کسیں دہک ءِ، 56 ءَ ہمشانی لہتے ادا دیوان باں، مجلس بنتیں، ہمدا کسیں شراں ٹائینگ ءِ کوشش کننتے۔ چوشکہ نوک نبشتاری دروشمے گپتہ بی زبان ءَ اور بازیں مردم وتی نیمگا چہ، چوشکہ تو ابتدائی زمانگ ءِ اگاں فائلاں چست بکنے بچارے، اومان ءِ فائلاں چست بکنے بچارے، یا وت ماتاک بلوچی کہ 56 ءَ کسے چاپ بیتا، تہ اودا ہر یکے وتی داب ءَ وتی انداز ءَ نویسگ ءَ بیتیں۔ تہ سید اے گپ ءَ را ماری محسوس کن کہ بلوچی ءَ را یک استیں گیشتگیں یک راہبندے بہ بی کہ درا یکیں راہبند ءِ سرا تاکہ ما وتی زبان ءَ اسٹینڈرائزیشن ءِ نیمگ ءَ بہ بریں۔ تہ سید و سید ءِ ہمراہی ءَ دگہ باز کس ہستاں، چوشکہ تاریخ ءَ ما شما زانیں کہ آ زمانگ ءَ گل خان نصیر ہم ہوار بی و ایندگہ کہ ترقی پسند ادا مئے گورا رائٹر باں، آ ہم کہ استیں ہوار بنتیں گوں۔ بلے ایشی ءَ را واضحیں گیشتگیں شکلے کہ استیں گونافے دنتے، ہمے کہ سید راہبند ایں مرچی باندا کہ ما شما زانین ایں و گیشتریں مردم ایشی سرا نویسگا ہاں، ایشی ءَ را دیما آرگ ءِ توکا سید ءِ کہ استیں یک دستے استیں گوں۔ تو ڈاکٹر صاحب، انچو کہ سید ءِ اے یک مزنیں جہدے کہ مروچی ما اے رہبند ءَ نبشتہ کنگا ایشی سید ءِ رہبند ءِ نام دیں، تو ہما دورا کہ سید و آئی سنگتاں ایشی سرا رواج گرگ کوشش کتا تو بازیں مخالفین ہم ایشی مخالفت کنگ بوتا۔ تو اے وھدا بلوچی زبان ءِ تہا رسم الخط ءِ جیڑہ موجود ایں۔ تو اے دورا ما گندگا ایں کہ یک دو سے رہبندانی سرا نبشتہ کنگ بی۔ تو شما چے سرپد بے، چے بنیادی وجہ ایں بازیں سال گوستگاں سید ءِ رہبند کہ استیں آئی سرا عمل کنگ نہ بوگا ایں یا بازیں نبشتہ کنگ ایشی باوجود کسے رہبند ءِ سرا ما متفق نہ ایں؟ منی ہیالا ایشی ءِ گیشتریں وجوہات سیاسی بوت کناں۔ اچھا۔ چوشکہ ابتدائی زمانگ ءَ ہم کہ سید ءَ اے راہبند کہ ٹائینتھا و ادا کہ مکسی ہاؤس ءَ کہ میٹنگ بوتا، گیشتریں مردم ہمزیانی سرا کہ استیں راضی ہم بوتگاں، بلے رندا پدا کہ استیں آہاں چہ بجتگاں و ہر کس ءَ وتی جتائیں راہبندے آرگ ءِ دیما کسے کوشش کتا۔ ایشی سبب ایش بوتگاں کہ جیڑہ کہ استیں سیاسی بیتگاں گوں۔ بلے اگاں مرچی ما بچاریں تا ہما راہبند کہ ایندگہ مردماں ٹہینتگاں، چوشکہ اکبر بارکزئی ءَ وتی راہبندے ٹہینتا بیتا، صدیق آزاد ءِ یا کہ استیں حاجی عبدالقیوم ءِ کہ استیں یک راہبندے بوتا گوں۔ بلے گیشتر کہ رواج گپتا آ ہمیش ایں کہ سید ءِ راہبند ایں، ہمے کہ استیں دیما شتا گوں۔ نی مرچیگیں جاور اشاں کہ مرچی ہم بازیں گروپ استاں، آ زمانگا ہم رومن ءِ گپ کنگ بوتا، مرچی ہم کہ استیں بازیں یک حلقہ استیں، مرچی اپسالا یونیورسٹی ءَ ہم کہ استیں وتی یک راہبندے آرتا، آنگو کوئٹہ ءَ مئے نشتگیں ڈاکٹر شاہ محمد مری ءَ ہم کہ استیں اچ وتا چہ یکے ٹائینتا، بلے مرچی باندا بلوچی اکیڈمی یا ایندگہ ادارہ آ درا اے گپ ءِ سرا جیڑگا ہاں کہ نبشتہ راہبند ءَ چہ گیشتر کسے املا ءِ مئے گورا کسے جیڑہ آئیگا انگو۔ نی اے جیڑہ چوشکہ گیشتریں مردم مرچی فالوور کسے سید ہاشمی ءِ راہبند ءِ گاں۔ بلے من ذاتی صورت ءَ سرپد باں کہ لہتے اڑاند استاں گوں سید راہبند ءِ تہا۔ مرچی دور آتا کہ سید ہم ظاہریں یک پردے بیتا، یک انسانے بیتا، آئی ءَ کار و بے شک سائنسی راہبند ءِ ردا کرتگ۔ بلے سید راہبند ءِ تہا ہم مرچی آرا را موڈیفائی کنگ ءِ کسے ضرورت ءَ۔ لہتے انچیں جاگہ ہستاں کہ اودا سید ءَ چہ پشکپتگاں۔ نی سید ءَ چہ کہ پشکپتگاں، آ جاگہ آ ڈک مارا کسے گرگ لوٹاں گوں۔ ہمے رنگا آبانی جیڑہ استیں۔ سید ءَ کسے ہمے آب کہ دور داتگاں، اے آبانی دور دیگ ءِ سوب ءَ چہ یک بلاہیں ما وتی یک، مثلاً بلوچی زبان ءَ گوشوکیں یک بلاہیں حلقہ ءِ کسے مارا چہ سستا، رودرتکی کسے بلوچی ءِ۔ چوش کہ ما شما زانیں، اودا ما ہما آب کہ سید ءَ دور داتگاں، اودا باقاعدہ گوشگ باں، یعنی روزمرہ ءِ تہا و یعنی کلاسیک و جدید شاعری ءِ تہا ہم استاں گوں۔ تہ مرچی ما ہما حد ءَ آتگیں سر بیتگیں کہ رہبند و ہمیش مئے واستہ بہتریں سید ءِ گیں، بلے ہما کہ ڈک استاں، ہمودا کہ استیں گیپ استاں، آ اگاں گرگ بہ باں، آرا کمو موڈیفائی کنگ بہ بی، شتریں کہ استیں دروشمے دئیگ بہ بی، تہ اے راہبند بگندے قابل قبول بیت کن۔ تو ڈاکٹر صاحب، انچو کہ تو وت یک بلوچی جو ڈیپارٹمنٹ ایں بلوچستان یونیورسٹی، تو آئی ءِ منسلک ئے، آئی سربراہ ہم بوتگ ئے، تئی وتی پٹ ءُ پول ءِ تہا یک کردے، چونکہ اودا شما اسٹینڈرڈ طریقہ چیزا دیما برے۔ تو اپسالا یونیورسٹی گپ جا، آئی یک رہبندے موجود ایں، تو آ رہبند ءِ توکا بازیں مئے وڑیں وانوکاں جیڑہ پیش کاں، پرچا کہ ہمے سید ءِ ہمزہ زبر و ہمزہ زیر آ نیستاں۔ تو دومی نیمگا رومن ءِ گپ بوگا ایں۔ تو بنیادی طورا شما وت اے ادارہ گوں ہمگرنچ ئے یا بلوچی اکیڈمی ءَ گوں شما چیزے تعلقات بوتگاں یا آئی ءِ شما ممبر بوتگ ئے۔ تو بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹمنٹ کہ استیں، آئی ءِ باز مزنیں رولے۔ تو شما بنیادی طورا چے سرپد بئے، چے مزید جہد کنگ لوٹی، ما یک رہبندے سرا بیاں، چونکہ تو گوشگا ئے سید ءَ بازیں کار سائنسی طریقہ کتگاں، بلے آ انچیں دورے بوتہ، نوں ما جدید دورا داخل ایں، بایدیں ما یک رہبندے بٹائینیں و متفق ببیں، آئی سرا دیما برویں۔ اے آنی جستے درگت ءَ مئے جیڑگ استاں، چوش کہ نوں ما پدا دوار وتی ادارہ ءَ کہ منا ذمہ داری دئیگ بیتگ، گڑا مئے اولی جیڑہ ہمیش ات گوں سنگتاں کہ من ءُ مہر کہ استیں وہدے نبشتہ کناں، تو داد کہ استیں نبشتہ کنے، یا مئے ایندگہ سنگت نبشتہ کناں، مئے وتی نبشتارانی تہا کم و باز کہ استیں پرک استیں، دیگری استیں۔ مئے گورا کہ اسکالراں کاہاں ایم فل لیول ءَ، پی ایچ ڈی لیول ءَ یا ایم اے لیول ءَ، آ وہدے کہ ریسرچ کناں تا ما وت کہ متفق نہ ایں یک راہبندی ءِ سرا، گڑا ما وتی اسکالراناں، وتی اسٹوڈنٹاناں چون یک راہبندی ءَ پرینت کنیں؟ تہ اے جیڑہ مئے گورا آتکگ، اشی سرا مئے گوما ڈسکس بیتگ۔ تہ اے درگت ءَ کہ استیں ما بلوچستان، تربت یونیورسٹی ءَ ہم ڈاکٹر عبدالصبور صاحب ءَ گوں کہ استیں رابطہ کرتگ ءُ و بلوچی اکیڈمی ءِ گوما ہم مئے نزدیکی استیں گوں، چوش کہ بلوچی اکیڈمی ءَ پہ وتا یک راہبندے گیشینتہ کہ ما اے رنگ ءَ کہ استیں، اے آباں زوراں، اے ما کہ استیں دور داتگاں، ہمیشاناں ما ہمے راہبند ءِ سرا نبشتہ کناں۔ انوں آ ہم جیڑگا آں کہ سید راہبند ءَ را اگاں ما بزوریں اور پدا ایشی ءَ را کہ استیں موڈیفائی بکنیں، دیما برویں۔ چوش کہ مئے گورا بنیادی کہ نقطہ آیگ ءَ آں، سید ءَ گیشینتگاں و شریں وڑی ءَ، بلے بازیں واول استاں۔ بازیں واول استاں کہ سید ءِ گورا، سید ءِ راہبند ءَ کہ استیں دنیگت ءَ گیشگ ءَ نیاں۔ چوش کہ من تو زانیں کہ واو ءِ بازیں مئے گورا توار استاں، یا ءِ کہ استیں مئے گورا بازیں توار استاں۔ و ہمے رنگ ءَ ہمے آپ کہ سید ءَ دور داتگاں، سرا انچوش کہ ما گوشگ ءَ اتاں کہ بازیں آ چہ لبزیات استاں کہ مشرقی ہند ءَ کہ استیں ہما آواز ءَ گوں کہ استیں گوشگ باں۔ تہ چوشی ءَ مئے جہد ہمیش انت و وہد ءِ ضرورت بھی ہمیش انت کہ اگاں ما بلوچی زبان ءَ را کہ استیں اسٹینڈرڈ یک نبشتہ راہبندی نیمگ ءَ برگ لوٹیں تہ اے ادارہ دراہ کہ استیں متفق بہ باں۔ سید ءِ راہبندیں ریفرنس لائبریری بہ بی، بلوچی اکیڈمی بہ بی یا شعبہ بلوچی جامعہ بلوچستان بہ بی یا کہ تربت یونیورسٹی بہ بی، تو وہد ءِ ضرورت ہمیش انت کہ بایدیں ما ہمے کہ لہتے نقطہ مئے ذہن ءَ استنگ و چیزے ظاہریں مئے ایندگہ زانتکارانی گورا ہم استنگ و، بلے وہد ءِ لوٹ ہمیش انت کہ سید ءِ راہبند ءَ را بنیاد ہمیش انت، ہمیشی ءَ را ہما کہ نزوری استاں یا کمی استاں کہ ما مارگا ایں، اشاناں ما کہ استیں دیما بکنیں و پدا یک گیشتگیں یک راہبندی نیمگ ءَ برویں۔ ڈاکٹر صاحب، بریکے وھد بوتہ، پدا تئی نیمگ ءَ کائیں۔ مڑادار چاروکاں، پروفیسر ڈاکٹر رحیم مہر صاحب مئے گوں مرداری کنگا ایں۔ تو سید ہاشمی ءِ بوتن روچ ءِ درگت ءَ ما آئی ءِ زند ءِ سرا، آئی ءِ ازم ءِ سرا، آئی ءِ کارپدانی بابت ءَ گپ ءُ تران کنگا ایں۔ بریک ءَ پد پدا شمئے نیمگ ءَ کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔